بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اج ایہہ جیہڑی تقریب منعقد کیتی ہے، ایہہ اساں بھائی چوہدری شکور نی الیکشن نی حمایت واسطے۔ اس توں پہلے میں اشرف گروپ نال ساں، لیکن انہاں جیہڑے وعدے کیتے، انہاں وعدے پر خود نہیں اترے، انہاں وعدے پر خود پچھے ہٹے۔ لیکن میں انہاں کی، مکی انہاں نائب صدر رکھیا سی، لیکن میں صدارت کی یا کسے عہدے کی جیہڑا نا اہمیت نہ دینا۔ اساں شہر نے واسی ہاں اور شہر نے مفاد واسطے جیہڑا بندہ اچھے طریقے نال گیا سی، اساں اس نی بھرپور حمایت کرساں۔ اس نے واسطے چوہدری شکور اس بازار نا ہیرو ہے، اج وی اور جب تک زندگی ہے۔ انشاءاللہ اساں جتنا وی اساں بازار ہے یا مارکیٹ ہے، اساں سارے چوہدری شکور نی حمایت واسطے یک جان۔ انشاءاللہ 10 مئی چوہدری شکور نی فتح نا دن ہوسی۔ انشاءاللہ۔ چوہدری شکور صاحب، بڑی محنت نال۔ اللہ خوش رکھے آصف بھائی، بہت بہت شکریہ تساں ساریاں بھراواں نا جیہڑے اتھا کٹھے ہوئے ہو۔ تے چلو انشاءاللہ زندگی رہی تے کسا موڑ اپر آیا تے تساں نا احسان چکاساں انشاءاللہ۔ تے چلو انسان کول خطائیاں ہوئی جانیاں، جتھے جے غلط راہ پر چلیاں تے تساں گائیڈ کرو اساں کی، بھائی ایہہ غلط ہے، ادھر آؤ، تے انشاءاللہ اساں اسے پر ٹرساں اللہ نے حکم نال، جے رائٹ اپر ہوئے ہو تے۔ تے بہت بہت شکریہ آصف بھائی، تساں نا سارے جتنے عزیز دوست یار آئے اتھے، سب نا شکریہ ادا کرنا جناب۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھائی وی ہو، دوست وی، بزرگ وی آئے نے بیٹھے، انہاں سبھاں نا مہربانی، شکریہ جیہڑا تساں اساں کی دعوت دتی ہے۔ تے انشاءاللہ جس طرح تساں ساڑے پر اعتماد کیتا نا، یا ووٹ اساں اس ووٹ دینے ہو، سپورٹ کرنے وی ہو، انشاءاللہ جتنے اعتماد کیتے اس توں ودھی کے اساں تساں نے اگے قدم توں ودھ کے اگے تساں نے قدم تساں پچھے کراساں۔ کوئی وی مسئلہ، کوئی پریشانی ہوئی، انشاءاللہ اساں تساں نے قدم نال قدم ملائی کے ٹرساں۔ ٹھیک ہے، تے باقی میں آخنا کہ اگر تساں کی باقی جیہڑے لوگ ہیں نا، تو اگر تساں کی اچھے لگنے ہیں تو تساں اساں کی بلایا۔ مزید تساں باقی لوکاں کی وی آخو باؤ، ٹھیک ہے، کہ بھئی ساڑی سپورٹ کرن۔ تے جیہڑے باقی جیہڑے لوگ نے، جیہڑے آئے نے اندر بہی کے 40 سال، 50 سال تو جے اجمل تاجراں اندر بہی کے بنان لگے سن، اساں اس چیز کی رد کیتا۔ اساں آخیا جی کوئی نمائندہ بناؤ، تے اپنے ووٹ دے دکاندار چنن، جس طرح اساں ہن کونسلر بنی کے میں آئے آں، ووٹ گھنی کے آئے آں۔ اس طرح ساڑے تاجراں نے کوئی صدر ہوئے، نمائندہ ہوئے تو ووٹ ہی گھنی کے اگے جمہوری طریقے نال اگے اچھے۔ تے انشاءاللہ اساں تساں کی مایوس نہ کر لگے، تے تساں نی بڑی مہربانی، بڑا شکریہ۔ کیا کرے کراں؟ اے سارے حمایت نال اعلان کری گئے نے نا، ووٹ وی کاسٹ کرے انشاءاللہ۔ اے چاولاں آلے نہیں تے نہ پھلاں آلے تے نہ ہاراں آلے۔ اے جلیبیاں آلے نے، جلیبیاں آلے۔ اے جلیبیاں آلے نے۔ پیو نا کم کرنے فخر ہے اساں کی۔ اساں کی پیو دے گئے نشانی جلیبیاں بنانا، اوہے بنان لگے۔ کوئی کم نہیں کیتا ہور۔ رزق حلال عین عبادت ہے۔ ہاں، رزق حلال عین عبادت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا۔ جی ہاں۔